Coucou tout le monde, j'espère que vous allez bien et on se retrouve aujourd'hui pour faire de la story. Bach nous donne une recette qui est très rapide et facile. Donc, allez comme moi, bach nous recommence nos radins d'hier. Alors, pour commencer, on va ajouter un grand verre de lait chaud, badin avec kbar de l'huile d'olive, sucre sanida, sel, beurre et khmira. Donc, allez comme moi, bach nous recommence nos radins. المهم شي حاجه بحال هكا بيتزا كتكون غارني من الداخل ومن الفوق دونك مو جي شوازي دو فير لو فرماج روج فرماج موتزاريلا اي جبلي اوسي دونك انا هاد لي دو جو لي زي رابي هذا لو فرماج جبلي اي لا دو بوافون خديت الروج اي الفير دونك اون فالي ميلانجي هنايا وهانتوما معايا une petite partie, voilà, on va la séparer, regardez, donc je pense que c'est suffisant, donc la partie que j'ai séparée c'est pour la garniture du four de la pizza, les radins sont bons, donc on va les mettre au fond, c'est pour décorer le four. Alors voilà, la gine de notre canard, canardou hadam. فوالا داكشي اللي خلطنا انا درته كويره وغادي نبقاو نجمعو بهذه الطريقه هكا حتى كنسدو عليها بهذه الطريقه ابري كنبقاو نجمعو فوالا ها حنايا دلكناها هكا مزيان واخا كتبان لكم هادشي خرج ماشي مشكل دو توت فاصون غيتغطى كلشي هادشي مي قبل غادي ندهنوها بلو جون دو فوالا حنا دهنا كلها بلو جون دوف وهذاك الشيء اللي خلينا توطالوغ هذا غادي نديروه من الفوق فوالا ها انا صوبتها من الفوق وصلت عليها ديجا حتى لو فروماج غابي انتر لو فروماج روج اي لو فروماج موتزاريلا هنا عمرتها دونك غادي نديرها في الطاوله اللي غندخلها للفران و بعد نوريها لكم لي غادي